Gade accent siya, ano? Oh my God. ڪٿي ٿيا وئي؟ 5 سال ٿيا. هن پير ڪٽجي ويو. پير ڪٽجي ويو. هن جي ڪنهن مظفر ڪجهه هيلپ ڪئي معنيٰ. امان جي به هيلپ ڪرائي. رئيس مظفر. خراب ٿي ويو. پير خراب ٿي ويو آهي. خراب ٿي ويو، ڪٽجي ويو. برابر هاڻي حياتي هجي، هاڻي ڇا ڪبو؟ هن ته خراب ٿي ويو. نه، هن کي ڪيستائين لڳندي مشين اها؟ گهڻو عرصو لڳندي اڃا اها؟ سائين، ڊاڪٽرن چيو آهي ڪه هن جو علاج ٿيندو ته تنهنجو تقريبن 3-4 مهينا ٿيندا ٿي اڃا. پوءِ علاج ته ڪرايون حيدرآباد ۾؟ نه آهي، نه ته گنجائش نه آهي وڃڻ جو. بس هتي بس مجبور لڳا پيا آهيون. بس توهان جي ڪو ڀلو انسان ايندو آهي ته پوءِ وري. هاڻي اصل ڳالهه آهي ته هن توکي ڪرايو ته ڏيئي ڇڏيون، تون حيدرآباد ڪو اچي پڄ بس. جي. پڄ نه حيدرآباد، پهچي سگهندين؟ گنجائش ڪنداسين جيئن پهچان. نه، توکي ڪرايو ڏيون. ارينج ڪري. ڪرايو ڏيون ته پهچان، تڪليف ڪري پهچي ويندي ائين ٿو چوان. ها، گهوڙي تي هلي پيو؟ ها، واڪر تي ٿورو. واڪر تي هلي ٿو. هل پاڻ هن هتي جيئن حڪم ڪري آئون ڪريان ٿو. هي ته هاڻي ڀلي حيدرآباد. هن کي حيدرآباد علاج ڪرايون، ڊاڪٽر سان هلي ڳالهه ڪرايون. حيدرآباد وڃي سگهندو توهان؟ ويندو نه؟ ٻن تي به اسان علاج ڪراياسين، اتان ڪجهه به نه ٿيو. هي اسان جو نوابشاهه ۾ اهو شمس بروهي جو ڀاءُ آهي. هن جي چيو ته نوابشاهه ڏيکاريون، چيو ته حيدرآباد ڏيکاريون. حيدرآباد منهنجو واسطو آهي. حيدرآباد واسطو ته تڪليف نه ايندي توهان کي. چلو، نوابشاهه جو پروگرام ٺاهيون ڏينهن ٻن ٽن ۾. ها. ٺيڪ آهي، سڀاڻي آئون وري ويندس، ٿورو ٻه ڏينهن ڪٿي ڪم ٿي اچان، توهان مون سان گڏجي هلجو. نوابشاهه کي سٺي ڊاڪٽر کان پهرين ٽائيم وٺي اچان، هو چوندو ته مان وٺي آ پيشنٽ کي، پوءِ وٺي هلندو ڪرائيندو. ڀلا چوندا آهن الله جو نالو ڪنهن جو ڪونهي ڪو. الله جي نالي. بابا، سڀ الله جا آهيون. الله جا آهيون سڀئي سمجهي. ته مان اهو ٿي چوان ته ڀلا منهنجو ٻچڙن جو ڀلا کاڌو ته 2 سير اٽي جا. کاڌو آئون موڪليندس. سمجهي. مولي اچي مون وٽ ته هر مهيني سر مون وٽ ايندو ڪر. هر مهيني راشن ملندو. ته مهيني راشن ملندو. مان سائين مون کي اهو به راشن نه مليو. ها، مان ڪلهه. مان ها، هن جي ڪهڙي ٿا مدد ڪيون؟ اسين پنهنجي لاءِ ٿا ٺاهيون ته هن جي ڪهڙي مدد؟ بس بابا. تون هر مهيني واسي سيٺ وڃجان. بابا، ڀلائي ٿيندي. مان مجبور ٿي ويو آهيان، بس علاج جا. ٻچڙا منهنجا بک تي هڪڙي ڏينهن ته سڄي رات سڄو ڏينهن بک تي. ها، چري ڇا بس هن اٽي کي اسان جي هيلپ ڪرائي. رات جو اسان کي اٽو آڻي ڏنو، ماني پچائي ٻار کي کائي. هاڻي به اهو اٽو آڻي ماني پچائي پئي وئي، سمجهي ٽماٽو. پوءِ شام جو مون وٽ اچجان، پوءِ راشن وٺي وڃ. صحيح، گهڻا گهر جا گهڻا ڀاتي آهيو؟ ٻه، اهو هڪڙو پٽڙو ٻه آهي. پٽ ٿي ويا ائين؟ بس اهو چوندا آهن، ويچارو مزدوري ڪري ٿو اچي. معنيٰ 10 ڄڻا آهيو اندازو. 10 ڄڻي راشن توهان کي ٺاهي ڏيان؟ ها. 10 ڄڻن جو راشن توهان کي مهيني جو ٺاهي ڏيان، 10 ڄڻن جو؟ بس توهان جي وڏي مهرباني. مان ڪونهي، مهرباني ٺاهي ڏيان. مهرباني توهان جي. ڪو.